دشمس سنے پنن اولادن مول تو بدین موج تو بدین پوری کتھا یل مول موج بے نماز مول موج بد کردار استغفر اللہ تو پائی قبر فی دہ آواز دون کیا دون آواز کس دون آواز مولی صاحب نہیں ہوت کی بڑی بب نہیں ہوت کی نماز گئی نا بابو بانگو پڑھی بب سو یوت آواز دون قبر نبی صاحب فرما کہن دہ چھ گزرن یم دون قبر ہر اکس مردس ہر اکس جوانس ہر اکس جوان کور ہر اکس بزرگ ماہ چالو کرن او بزرگا او موجی او جوانا او جوان کوری بشی تنہائی ہندگر کیا چی یوریز کے ہیت بشی وحشت ناکی ہندگر یوریز عمل ہیت یوریز کردر یوریز نکھالی کے نبی صلی اللہ فرمو اگر جوان اس پنی زندگی روش کرن وول حفاظت اس مزاسن پرن جوانی تھمت بزرگ اس نے عمر بیر چور کرمت نماز گزاروس جوان کوس باپرد یعنی مرن چھنا امی چاسن جنت پہ پھرشت استقبالس پچھس یون جنتک سبز لباس ہت پچھس پکناون پچھنا آسن اسی نخس پہ ٹوبوت مان پتر یہ چاسن کک دیون مام لالو پتر لالو میں پکنائی تو لگیا جلدی پینس گارس کن کوت جنتس کن میں پکنائی وچوس میں میں تھائیت مکنس گارس مز دنیا حسمس اگر یہ بد کردار جوان اس بد اخلاق خاتون اس یہ چکریک دیون اور منیو میں کیش تچنا آسن پھرشت پیارن قبری من چھنا آسن نار لوگمت تچ آسن سملہ ہے پھرشت ہاکو ہے جہنم یہ آسن کرک دیون اور مت نیتو اور مت نیتو ہتا مولا تباہی ماما ایتا بربوئی دی مگر بوجھس کس مول چاسن ودن پڑھن ختم شریف چھکن چس قبری چھتمت چھکن چس آب ہتا کیا چھ قبری نیل یٹرا موجود آب چھکن زیادی جاس فجرس آب چھڑکاوا فجرس تمنا نیچوزا آج چس میرس قبری آب چھکن دبن تارو تاز روز ہتا یہاں تاون انا چھنمت تانس تاون فجر شنگ شنگ انا بد کرداری سی پانس تاون چھنمت آج کیا گس قبر آب تراؤن سیت کاش چینس فجرس آسن آب چھڑکا دیتمت اسمت سنے پنن اولادن مول تو بدین موج تو بدین ضروری کتھا یل مول موج بے نماز مول موج بد کردار استغفر اللہ جوان اخ میں ونکس ست تہندس گامس مجھ 60% بڑ مہنی پانچ ہور بدکاری مز مبتلا دپن اس جوان اصل سہ ست سہ مجلس مز استغفر اللہ یل گھر خاندان آس بد کردار اہل اللہ تحت موجود تہجد گزار تو موجود مگر یت گرس مز گھر خاندان آس بے شرم یت گرس مز شیرن واجن آس بے نماز تت گرس مز کر کتب تبدال وہاں ٹاکو شرابی اور کبابی پیدا ہوں گے اس باسو جہاد کروں گو پنجن شرم شیل ٹھول دی بات دون سٹول دون اس دو بس کو جہاد عیال تھا نا ہتا یا تو بے نماز یا تو قرآن دور یا برود دگاواز اولاد تچ تھی مول موج تچ تھی ونیج دبر شروع سے گسن سکول مس سکول بھی بے حیائی کے اڈے بن گئے سکول بھی کفرستان بن گئے مول موج تچ گئی وبسن پوگی سکول مچ ماسٹر رہبر بنت رہزن بنی ہر ایک راہب رہزن بن گئے کپان ودو انیوس اقبال دبن اقبال تیری قوم کا اقبال کھو گیا ماضی تو سنہرا تھا مگر حال کھو گیا